مہر۔ آزمانکار جے ایم آزات۔ شپ وتی مستی ءِ کیپاں ہنوش، تہاری ءِ ہمراہ گوں استالانی زیبداری ءَ ءُ ماہ ءِ گیراں جنزان ات۔ منا تو ہچبر چہ وت جتا نہ کن ئے۔ ماہکان ءِ سر ولید ءِ راستیں کوپگ ءَ ایر ات ءُ گوشتی، چہ تئی جتائی ءَ پیسر من وت زندگ نہ بیاں۔ ولید ءَ سدکی دات ءُ پدا گپ ءَ دیما بران ءَ گوشتی، بلے ماہو، تو زان ئے کہ تئی ٹک ءِ مردم پہ منی ءُ تئی یکجائی ءَ ہچبر رازی نہ باں۔ مہر ءُ ٹک، راج ءُ مذہب نہ چاریت۔ تو ہرچ وہد ءَ وت ہمے گپ جتگ۔ ماہو ءِ چماں چہ حیرانگی پدر ات۔ اے گپ ءَ من انگت جناں، بلے اے زوراکیں دگنیا مدام منی ءُ تئی وڑیناں وتی کہرانی ارجاں جنت۔ مہر چہ ہر چیز ءَ آجو انت، بلے اے چاگرد چہ وتی زوراکی ءَ ہم پد نہ کنزیت۔ ولی ءِ گالوار ءَ بے وسی پدر بوہگ ءَ ات۔ ولی، من بے تو ہچ وڑا نہ بیاں۔ ہر وڑ کن ئے منا وتی بکن۔ من ہر داب ءَ تئی بوگ لوٹاں۔ اگاں منی ٹک نہ منیت، من گوں تو کائینگ اوں۔ من کسی پرواہ نہ کنیں۔ منا بر، ہر جاگہ تئی دل گوشیت۔ منی تئی مرگ بیت یا زند، یکجاہ بہ باتاں۔ ماہو ءِ توار لرزناک ءُ جان درہگ ءَ ات۔ ماہو، تو گنوک ئے؟ چے گوشگ ءَ ئے تو؟ من ابید چہ تئی لوگوالانی اجازت ءَ ترا گوں وت بہ بریں؟ اے وَ نہ بوتگیں گپے۔ ترا کیا گوشتگ کہ مہر بس یکجائی ءِ نام انت؟ ترا یات نہ انت؟ ماہو، من مدام ترا گوشتگ کہ منا ماں جہان ءَ چہ تئی عزت ءَ دوستریں چیز نیست۔ گڑا من چون ترا پہ چیروکائی گوں وت ببریں ءُ تئی نام ءَ پولنگ بکنیں کہ باندا دگنیا ترا بدیں چماں بچاریت، ترا تژن بجنت ءُ بد بگوشیت؟ اے وڑ نہ بیت ماہو۔ ولید گپ ءَ دیما بران ات، بلے ماہو اڑسکگ ءَ ات۔ کدہیں چمے ارس ءَ کیل اتاں ءُ ارسے دوچی ئیں دامن ءِ سرا رچگ ءَ اتاں۔ پدا تو وت کمو بجیڑ۔ منا انچو کہ وتی پت، وتی مات، وتی راج ءِ عزت دوست انت، ہمے داب ءَ گڑا من تئیگ ءَ ہم بے عزت کت نہ کناں۔ آ پت ءُ مات ءِ جنین چک کہ گوں درآمدی ءَ بروت، آہانی چے حال بیت، تو نہ زان ئے؟ ولید گپ ءَ ات۔ ماہو اڑسک اڑسک ءَ گوہریں ارساں دامن ءِ باہوٹ کنگ ءَ ات۔ من زاناں ماہو ترا گوں من سک مہر انت، بلے تو مہر ءِ بزانت ءَ نہ زان ئے۔ ماہو، منا ہم گوں ترا بے کساس مہر انت، پمشکا ترا ءُ تئی مات ءُ پتاں ہچبر بے عزت کت نہ کناں۔ منی مہر یکجائی ءِ محتاج نہ انت۔ من تو یکجاہ باں یا نہ باں، منی مہر پہ ترا ودیت، بلے کم نہ بیت۔ ولید ءَ وتی گپ انگت آسر نہ کتگ ات کہ ماہکان ءَ جت اسکارگے ءُ گوشتی، شر، مرچی ءَ پد من یکجائی ءِ نام ءَ نہ گراں۔ نی تو من ءَ بزیر ئے، من وت ترا نہ زیراں۔ گوں ہمے گپ ءَ ماہکان پاد اتک ءُ راہ گپت۔ چہ ولید ءِ دپ ءَ پہ بے ارادہی در اتک، ماہو۔ انچو ارسے چماں چہ شیپ گپتاں ءُ دیمے گوں آزمان ءَ کت۔ گوں جستناکیں چماں آزمان ءِ دلبند ءَ شنگتگیں استالاں چارگ ءَ لگت۔ انچو سما بوت کہ گوشگ لوٹگ ءَ انت، ماہ ءِ گستاہی گرانتریں یا ماہکان ءِ؟ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔